بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ باز مسیتاں ما گندیں، وہدے کہ نماز واننتیں، پنچیں نمازاں پیش امام سلام ترینی، سلام ءَ رند دستاں چست کن، دعائے لوٹی و آمین کناں۔ اے جائز ایں؟ اگہ اناں، اے جائز نہیں۔ اے نبی صلی اللہ علیہ وسلم سنت خلاف ایں۔ سنت ءَ اے چیز نیتکا۔ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے چیز نہ کتا، نہ صحابہ کرام ءَ اے چیز کتا، نہ مزنیں امام ءَ اے چیز کتا، اے جائز نہیں۔ نماز ءَ رند اذکار گوشگی ءَ نماز ءَ نبی صلی اللہ علیہ وسلم سنت ءَ اتکا، چونکہ سلامی ترینتا، گوشتگی استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، اللہم انت السلام ومنک السلام، تبارکت یا ذا الجلال والاکرام۔ و معروف ہمیں اذکاراں، 33 رندا گوشے سبحان اللہ، 33 رندا گوشے الحمدللہ، 33 رندا گوشے اللہ اکبر، و آخری گوشے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر۔ اے 100 بیتاں۔ و آیت کرسی وانگ چہ نماز ءَ رند مزنیں فضیلے ہا، پنچیں نماز ءَ رند آیت کرسی ءَ بوان۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا، گوشتہ آ مردم کہ پنچیں نماز ءَ رند آیت کرسی ءَ وانی، آئی ءَ جنت دخول ءَ منع نہ کنتیں، بہشت دخول بیگا، مگر آئی موت، بزاں ہنچو کہ بمرتیں، آ بہشت ءَ داخل بی۔ و ہمے ڈولا قل هو اللہ وانگ، قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس۔ لیکن اے دعا جماعی کہ پیش امام وتی دستاں چست کن، دعائے لوٹی، آمین گوشاں، اے نبی صلی اللہ علیہ وسلم سنت خلافی، اے جائز نہیں۔